السلام عليكم. جيسبر كو راكم بيان. بون اليوم راح نخدمو على ليكزارسيس واش يقولك سوا لوبيراتور A et l'opérateur B, deux opérateurs linéaires A montrent que les valeurs propres d'un opérateur hermitien sont réelles. B montre que si l'opérateur A et l'opérateur B ont même fonction propre, alors l'opérateur A et l'opérateur B commutent. بون نبداو بالبارتي الاولى. شنو الحاجه الاولى اللي نديروها؟ نروحو نكتبو الكونديسيون تاع لوبيراتور هيرميتيك. عندنا انتيغرال في ليسباس تاع لا فونكسيون اف ايطوال فوا لوبيراتور ا فوا لا فونكسيون جي في ليليمون تاع الانتيغرال ايغال الانتيغرال في ليسباس la fonction g entre parenthèses l'opérateur a la fonction f كامل étoile delta t. واش عندنا ثاني؟ عندنا l'action تاع l'opérateur a sur f تعطينا a sur la fonction fois la fonction f et l'action تاع l'opérateur a sur la fonction g تعطينا a fois la fonction g. D'accord, alors عندنا نفس الفالور بروبر. عندنا الانتيغرال تاع ليسباس تاع لوبيراتور تاع لا فونكسيون اف ايطوال فوا ا فوا جي ايغال فوا ليليمون الانتيغرال ايغال الانتيغرال ليسباس تاع la fonction g parenthèse a fois f la fonction f étoile في l'élément d'intégrale égale في l'intégrale في l'espace تاع la fonction f étoile fois a étoile fois g fois l'élément تاع l'intégrale. دونك إذا تكون هذه تساوي هذه وهذا سي ان كونستون هذا سي ان كونستون. دونك يخرجو لنا من الانتيغرال عندنا a fois f étoile fois g في l'élément تاع الانتيغرال في l'espace bien sûr égal هذا زين تخرج a étoile في الانتيغرال تاع l'espace تاع f étoile fois g étoile في l'élément تاع الانتيغرال. دونك واش رانا نشوفو باش هذه تساوي هذه لازم تكون a égal à a étoile، يعني لازم يكون نمبر ريال pour que A soit l'opérateur A soit hermétique. Il faut que A égale à A étoile. donc واش حاب يقول A ينتمي إلى مجموعة الأعداد الحقيقية اللي نساعد واش حاب يقول بالكونجيكي وكلش نديرو رابير صغير. عندنا باغ اكزومبل الكونجيكي تاع اكس هو اكس، الكونجيكي تاع اي اكس هو موان اي اكس، والكونجيكي تاع باغ اكزومبل 5 موان اي اكس هو 5 بلس اي اكس. يسمى وين يكون الاي نروح نبدلو الاشارة تاعو، بصح كي ما يكونش عندنا اي يسمى حاجة ما تبدل. نروحو للبارتي دوزيام تاع ليكزارسيس هذا. واش قالك؟ قالك montrer que si l'opérateur A et l'opérateur B ont même fonction propre, alors l'opérateur A et l'opérateur B commutent. دونك حنا واش عندنا واش نروحو نديرو؟ ندو هادي هنايا نروحو نكتبو الديمونستراسيون تاعنا. عندنا l'action تاع l'opérateur A sur fx égale à fx، وعندنا l'action تاع l'opérateur B sur fx égale à b fx. واش رانا نشوفو بلي A و B عندهم نفس fonction propre.
l'opérateur A et l'opérateur B ont la même fonction propre. دونك واش راح نديرو عندنا الكوميتاتور تاع l'opérateur A l'opérateur B égale l'opérateur A fois l'opérateur B moins l'opérateur B moins l'opérateur A. ندخلو الفونكسيون fx تاعنا عندنا كوميتاتور تاع l'opérateur A et l'opérateur B fois fx égale l'opérateur A entre parenthèses l'opérateur B fois fx moins l'opérateur B moins l'opérateur B entre parenthèses l'opérateur A fois fx. Commutateur de l'opérateur A ou l'opérateur B fois fx égale l'opérateur A fois bfx ناقص l'opérateur B fois A fx. عندنا commutateur تاع l'opérateur A و l'opérateur B fx égale A B fx moins B A fx. دونك حنا واش رانا نشوفو حنا عندنا fx هنا عندنا fx هنا عندنا fx. دونك واش يولي لنا عندنا كوميتاتور تاع l'opérateur A et l'opérateur B égale à A B ناقص B A ou bien sûr égale à 0. donc les deux donc واش عندنا les deux opérateurs commute. ان شاء الله تكونوا فهمتوا. اذا ما فهمتوش شي حاجه في هذا الفيديو خلوا لي كومونتير ولا بعثوا لي جيميل ولا كونتاكتيوني في الفيسبوك ولا الانستغرام. راكم تلقاو كل حاجه في لا ديسكريبسيون. ان شاء الله اذا قدرني ربي راني نجاوب على كامل الاسئله تاعكم. بون كوراج.